استاد، پنهنجي ڪا شاعري به ٻڌايو توهان جي. گنجي ٻڌايان ٿو دوستن کي سائين. مهرباني. میں تاں خیر حسن دا منگداں چن، تیݙی مرضی ہے بھانویں من نہ من، وے خیر ہووئی ناراض نہ تھی۔ واہ واہ۔ مسکین دا کم ہے سوال کرݨ، سردار دا کم ہے بھال کرݨ۔ میں تاں خالی جھولی چا آیاں، ڳل وچ ڳاری میں پا آیاں۔ نہ کو مرشد ہاں تے منگداں ݙن، تیݙی مرضی ہے بھانویں من نہ من، وے خیر ہووئی ناراض نہ تھی۔ اے غربت حال بݨایا ہے، چا کاسا جڳ پنایا ہے۔ نہ تیں نال دیداں لاواں ہا، نہ وسدی جھوک پھٹاواں ہا، نہ اڄڑے ہا میݙا وسدا چمن، تیݙی مرضی ہے بھانویں من نہ من، وے خیر ہووئی ناراض نہ تھی۔ مسکین دا دل احساس تھیندا، میݙی غربت تے نوی قیاس تھیندا۔ ہتھ جوڑی کھڑاں چھوہرے ٻال وانگے، ہک بوسہ چا ݙے پر سال وانگے۔ ڈھیر دعائیں ݙیساں تیکوں سوہݨا سڄݨ، تیݙی مرضی ہے بھانویں من نہ من، وے خیر ہووئی ناراض نہ تھی۔ غلام قادر میں مر وی ونڄاں، تیں نال وفایاں کر وی ونڄاں۔ ایویں ڄنگھ اچ گھن بھانویں گھیل سٹیں، ٻہوں فاصلہ نہ ہک میل سٹیں۔ رکھیں یاد کریں در سامیں دفن، تیݙی مرضی ہے بھانویں من نہ من، وے خیر ہووئی ناراض نہ تھی۔